Ассалому алайкум, ҳамватанони азиз, хуш омадед ба канали Ҳамнаво. Бо шумо ҳастам Алиакбар. Дӯстони азиз, як хабари бисёр барои ҷавонон хушҳол аст, ки имрӯз Арон Афшор ва Ҳомид Ҳирот ба шаҳри Душанбе ташриф оварданд, ки дар фестивали тобистона иштирок мекунанд. Мебинем, ки ин сарояндаҳоро чӣ хел пешвоз гирифтанд дар фурудгоҳ. Лайк ва поделиться мекунем, мешинем, ба ҳазур тамошо мекунем. Биёед, сар мекунем, мебинем, ки чӣ мегӯяд Арон Афшор ва Ҳомид Ҳирот. Мо дар консерт ва дар дигар корҳое, ки мегузарад, барои шумо навор карда дар Ютуб канали мо мемонем. Ҳатман ва ҳатман бо мо бошед. Биёед, меравем. سلام. سلام سلام سلام. شما قربون شما، سلامت باشید. سلام. من دوستان معرفی کنم، جناب آقای نورعلی شاه سردار. نه، اومدن کنار با تلفن. سلام، خسته نباشید. بله. خب، منم از این معرفی کنم خدمتتون. بله، بفرمایید. یه آقای آران افشار که معرف حضورتون هستن. خیلی خوب. آقای محمد مجتبی حاتمپور، تهیه کننده آقای افشار، جناب آقای حمید هیراد، جناب آقای اردستانی، تهیه کننده آقای هیراد و جناب آقای پویا افشاری. خیلی خوش اومدید. در خدمتتون هستیم. خیلی ممنون هستم. بسیار از شناسایی خوش آمدید. خیلی ممنون، بفرمایید. از شما پاسپورت و با این چیزا سرکار داشتید. هرچند شما بزرگواری که چهره‌های معروف هستید در سراسر دنیا، مطمئنا شما رو می‌شناسن. آقای مجردی، خیلی خوش آمدید. شما خوبید؟ پایتخت سیاحتی و فرهنگی کشورهای عضو شده. آران، خوش آمدید به شهر دوشنبه. سلام، مخلص. خیلی خیلی خوشحال هستم که در اومدم به کشور تاجیکستان، کشور فارسی زبان و با فرهنگ تاجیکستان و با توجه به حمایت هایی که از مردم تاجیکستان میدیدم، تصمیم گرفتیم به همراه تیممون بیایم توی این کشور بسیار باحال. امیدوارم که بتونیم در این فستیوال یک شب خاطر انگیز رو برای مردم تاجیکستان داشته باشیم. خب، چند سرود داره؟ چند سرود اجرا میکنه؟ سرودهایی که خب خیلی طرفدار داره برای مردم تاجیکستان، مثل شب رویایی، مثل گیسو پریشان، طیب ماهر، خب قطعا مردم تاجیکستان دوست خواهند داشت و حتما اینا رو اجرا میکنیم تا جایی که مردم دوست داشته باشه. انشالله بتونیم شب رویایی در کنار مردم تاجیکستان داشته باشیم. سلام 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 شما قربون شما، سلامت باشید. من دوستان معرفی کنم، جناب آقای سلام عرض میکنم خدمت همه مردم تاجیکستان، کشور تاجیکستان، کشور زیبای تاجیکستان. باعث افتخاره که در کنار این مردم مهربان هستم و در فستیوال بزرگ Summer Fest شرکت میکنم و در تاریخ 25 و 26 در کنار مردم عزیزشون یک اجرایی داریم. خیلی خوشحالم از این بابت. اولین باره که تو این کشور میام و امیدوارم که بتونم یک خاطره خوب، یک حال خوب به تمام مردم تاجیکستان اهدا کنم. خب، در این سفر شما چند سرود نو خود را پیشنهاد ساکنان میگردید؟ حدوداً فکر کنم 10 track، 11 track حاضر شده، ولی به خواست مردم تاجیکستان هر آن چیزی که مورد قلبیشون باشه، من همون رو اجرا میکنم.